صل على محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. صلى الله على سيدنا ونبينا أبي القاسم المصطفى محمد. اللهم صل على محمد. صلى الله عليه وعلى أهل بيته الطيبين الطاهرين سيما بقية الله في الأراضين واللعن الدائم على أعدائهم أجمعين من الآن إلى لقاء يوم الدين. اللهم نور قلوبنا بالقرآن ووفقنا للعمل به. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آله في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها قليلا. اللهم صل على محمد. دیروز به برکت آیات و روایات 4 فرمول رو عرض کردیم. 2 فرمول برای تحصیل و تکمیل ارزش‌ها و 2 فرمول هم برای تنقیص و تذلیل ضد ارزش‌ها و بحثی هم که ما بابت صبر داشتیم به اینجا رسید که اگر کسی اهل صبر نیست از منظر قرآن و روایات چگونه این صفت ارزشمند را تحصیل کنه و در خودش ایجاد بکنه، آدم صبوری باشه. و یا اگر صبر دارد اما صبرش صبر جمیل نیست، خواهد این درجه صبر خودش رو ببرد، مانند حضرت زینب سلام الله علیها بشه اون صبر جمیلش منتدا شد ما رأیت الا جمیلا بشود. چگونه درجه صبر خودش رو بالا ببره. پس تحصیل صبر و تکمیل صبر. از منظر قرآن ما 3 عامل رو مطرح کردیم. امروز انشاءالله عامل 4م رو تقدیم شما عزیزان میکنیم، اونم از منظر قرآن. بسم الله الرحمن الرحیم. کل ہم نے جو ہے وہ 4 فارمولے بتائے تھے اس لیے کہ ہم کیسے جو ہے وہ اپنے اندر خوبیاں اور اچھائیاں پیدا کریں اور ان کو آخری درجے تک لے جائے. اور اسی طرح ہم نے کہا ہے کہ ہم کیسے اپنے اندر جو ہے وہ برائیاں اپنے سے دور کریں اور ان برائیوں کا جو ہے وہ جڑ اور روٹ ہے اس کو کیسے ختم کیا جائے. ہم نے صبر کے بارے میں یہ کہا تھا کہ صبر کیسے حاصل کر سکتے ہیں ہم، صبر کے لیے جو چیزیں ہیں یہ صبر کیسے صبر جمیل بن سکتا ہے. تو ہم نے کہا کچھ لوگ ایسے ہیں جن کے پاس صبر ہے ہی نہیں بالکل، کچھ لوگ ایسے ہیں جو کم صبری کے شکار ہے. تو اس کے لیے کون سے راستے ہیں کہ ہم اس صبر کو جو ہے وہ کامل کریں اور صبر جمیل کی حد تک اس کو پہنچائے. جس طرح زینب سلام اللہ علیہ انہوں نے یہ صبر دکھا دیا اپنے سے. صبر جمیل اس سے کہتے ہیں وما رأیت الا جمیلا. تو 3 عامل جو ہے وہ 3 فیکٹر اس کے حوالے سے ہم نے بیان کیا. آج ہم انشاءاللہ 4تھا عامل یہاں پہ بیان کرنے جا رہے ہیں. عامل 4 که باعث تحصیل صبر یا تکمیل صبر میشه از نگاه قرآن و روایات امانت داریه. بله، امانت
داری. اگر انسان به این باور برسه هر آنچه را که دارد از ناحیه راست و اون یک امانتداری بیش نیست، و بنایتون میبست و ما بکن من نعمت من الله، ریشه همه نعمتهای ما خدای تبارک و تعالی است. ما یک امانت داریم. فرزند امانتی است از خدا دست ما. شما اگر تاریخ رو ملاحظه کنید، وقتی حضرت زهرا سلام الله علیها پیغمبر دستشون تو دست امیرالمومنین گذاشت، که گفت یا علی ان ابنتی فاطمه ودیعة الله و ودیعة رسول. علی جان، فاطمه سلام الله علیها امانت خداست. از همسر امانت خداست، فرزند امانت خداست، مال و ثروت یک امانت است دست انسان، پست و مقام و مسئولیت یک امانت است. درست شد؟ وقتی انسان این امانت ازش گرفته شده به صاحب امانت داده شده باشد، آیا باید بیتابی بکند یا باید آرامش پیدا بکنه؟ بله، میگه من امانت را به دست صاحب امانت سپردم. لذا اگر انسان به این نگاه به نعمتهای الهی نگاه داشته باشه، لذا در از دست دادن اینها جزع و فزع نمی کنه. الذین اذا اصابتهم مصیبه قالوا انا لله و انا الیه راجعون می باشد. قرآن در سوره معارج آیات 19 تا 23 به این حقیقت اشاره میکنه. اول میاد طبیعت اولی انسان رو بیان میکنه. ان الانسان خلق هلوعا اذا مسه الشر جزوعا. بله، وقتی مشکلات به سمت انسان میاد، طبع اولی انسان اینی که به جزع و فزع میفته. چرا همه مشکلات دنیا باید به سمت من بیاد؟ همه بدبختی ها باید به دوش من بیاد؟ هی به جزع. بعد قرآن یه استثنا میکنه، الا المصلین. بله، طبع اولی انسان جزع و فزع است، مگر کسی که رابطه با خدا برقرار بکنه، او دیگه اهل جزع و فزع نیست. بعد میفرماد که نمازگزارهایی هم که ما میگیم هر نمازگزار نه، نمازگزارهایی با این ویژگی الذین هم لاماناتهم و عهدهم راعون. اون نمازگزارهایی که نسبت به امانتها و عهدی که میبندن مراعات میکنن. بله، امانت دارن. پس نها کنید، طبیعت اولی انسان در مواجهه با مشکلات چیه؟ جزع و فزع کردن، بی‌صبریه. بعد یه استثناء میکنن، الا المصلین. مسلمین کیا هستن؟ اونایی که رابطه با خدا دارن. اینا ویژگیشون چیه؟ یکی از ویژگیشون اینه که نسبت به امانت الهی و عهدی که با خدا میبندن مراعات میکنن، امانت دارن. درست شد؟
یعنی پس انسان امانتدار اهل جزع و فضع نیست، بلکه امانت رو خوب حفظ میکنه و اینها رو به موقع به صاحب امانت برمیگردانه. لذا در تاریخ داریم که خیلی زیباست این داستان. خانم متدینه‌ای بود، شوهرش به سفر رفت، فرزندی داشت که این فرزند به رحمت خدا مونده بود که وقتی شوهر از سفر برمیگردد خبر مرگ فرزند رو چگونه به این شوهر منتقل بکنه. خیلی عجیب بود. دیگه لباس نو پوشیده، به استقبال شوهر رفته، خوش آمدگویی بهش گفته، خیر مقدم بهش گفته، پذیرایی ازش کرد، آرام آرام سر صحبت رو باز کرد. و شوهرم من یک سؤالی ازت دارم و اگر کسی یه امانتی به تو سپرده باشد بعد از مدتی امانت خودش رو میخواد و شما امانت رو به صاحب امانت برگردونده باشید ناراحت میشید؟ نه، کار خیلی خوبیه. اصلا باید امانت رو به دست صاحب امانت برگردون. خب مقدمه چیزی کرد و ازش اقرار گرفت، گفت خدای متعالم یک امانتی به ما داده بود، مدت این امانت دست ما بود و الان این امانت رو از ما گرفت. گفت چی؟ گفت فرزندی که خدا به ما به عنوان امانت داده بود اون امانت رو از ما گرفت و این امانت به صاحب امانت برگردانده شد. به این فهم درست یک زن از زندگی، اینی که اینایی که در اختیار ماست مال ما نیست، اینا امانت هایی که نزد ما هستن و انسان با دادن امانت جزع و فضع نمی کنه. चौथा आमिल कैसे हम सब्र जो है वो उसको हासिल कर सकते हैं या उस सब्र को आखिरी मरहले तक ले जा सकते हैं, तो इन्होंने फरमाया चौथा आमिल जो है वो अमानतदारी है। अमानतदार जो है वो जब हमें कोई अमानत मिलती है तो उसकी अच्छी तरीके से जो है वो अमानतदारी करता है। इन्होंने इस हवाले से ज़हरा सलाम अलैहा का जिक्र किया यहाँ पर। तो जब उनकी ब्याही हुई, शादी हुई, तो पैगंबर ने उनका हाथ अमीर अल-मोमिनीन अलैहिस्सलाम के हाथ में दे दिया और कहा यह अमानतुल्लाह है, वदियतुल्लाह है आपके हाथ में। तो इसके बाद उन्होंने फरमाया हर चीज जो हमारे पास है, चाहे वो औलाद हो, चाहे वो माल हो, चाहे कोई भी चीज हमारे हाथ में हो, वो अल्लाह ताला की अमानत है। जब वो हमसे उस अमानत को वापस लेने आए और हमसे वापस ले ले, हमें जो है वो जज़ा व क़ज़ा नहीं करना चाहिए, बेसब्री नहीं करनी चाहिए। क्योंकि अगर हमारे जहन में ये नजरिया पाया जाए कि अमानत चीजें जो अमानत के उन्वान से हमारे पास है, अगर साहिब अमानत उससे ले ले हमसे, तो हमें नाराज नहीं होना चाहिए। तो यहाँ पर ये बात, इसके लिए जो है वो जो कोई भी इंसान ऐसा हो, अमानतदार हो, ये समझे तो वही सब्र कर सकता है। तो इन्होंने यहाँ पर आयत बताई कि इंसान दो तरह के, उनका जो है वो बरखोर और रफ्तार इनके मुकाबले में, चीजों के मुकाबले में। कभी जो है वो जिंदगी में वो शर देखते हैं, बुरी चीजों का सामना करते हैं, तो वो क्या करते हैं, जज़ा क़ज़ा करते हैं, यानी बेसब्री करते हैं, बेताबी करते हैं। लेकिन उसमें कुछ लोग ऐसे हैं जो ऐसा काम नहीं करते, उनसे जब अमानत छीन ली जाए वो जज़ा क़ज़ा नहीं करते। कौन लोग हैं? इन्होंने फरमाया वो लोग हैं जो नमाज पढ़ने वाले, जो नमाज पढ़ते हैं। और नमाज पढ़ने वाले कौन हैं? जो अमानत की उसको अमानतदारी के उन्वान से उसको रखे। बस
इन्होंने जो पहले ही मरहले में कहा था चौथा आमिल अमानतदारी है। देखिए अमानतदार लोग बेसब्री नहीं करते हैं, वो सब्र से काम लेते हैं। तारीख में इन्होंने जो है वो एक मिसाल बताई, एक लड़की थी, उनका एक बच्चा था, उनके शौहर जो है वो सफर पे गए थी, तो इसी दौरान इस मैडम का, इस औरत का जो है वो बच्चा इस दुनिया से चला जाता है। तो अब इन्होंने कहा है कि ये अमानत इलाही उनके हाथ में थी, खुदा ने दिया था, इस बच्चे को वापस ले गया। तो अब इन्होंने कहा है कि हम बीवी को कैसे समझा, वो शौहर और हस्बैंड को कैसे समझाए कि भाई जो अमानत हमारे हाथ में थी वो खुदावंद करीम ने वापस ली। तो जब शौहर और हस्बैंड इसके मुसाफरत और सफर से वापस आ गए तो इन्होंने जो है वो नए कपड़े पहने, आ गई अपने हस्बैंड के बारे में अहवाल पुरसी करी, कैसे हैं आप, क्या है वो है। तो फिर उनसे एक सवाल पूछा कि अगर किसी के हाथ में किसी इंसान की अमानत हो या खुदा की अमानत हो तो उसको जो है वो अगर वो वापस ले ले, आया इंसान को नाराज होना चाहिए, जज़ा और क़ज़ा बेसब्री करनी चाहिए? हस्बैंड ने कहा नहीं, जिसने अमानत दी उसे अपनी अमानत को जो है वो वापस लिया। तो उसके बाद उन्होंने हस्बैंड से कहा खुदावंद करीम ने जो अमानत हमें दी थी वो अमानत वापस ले गया। तो कहा क्या? कहा जो उन्होंने हमें फर्जंद अदा किया था वो खुदा ने जो है वो वापस लिया। देखिए अगर अमानतदारी हो, ये तसव्वुर हो हमारे जहन में तो हम बेसब्री नहीं करेंगे। बस चौथा आमिल जो है वो अमानतदारी है जिससे हम सब्र को हासिल कर सकते। عامل پنجمی که قرآن و روایات ذکر میکنن توکل و تسلیمه. توکل و تسلیم، یعنی اگر انسان بر این باور باشه که همه امور به دست خداست، بله همه امور به دست خداست، این یک. دو، بر این باور باشد که خدا خیرخواه ما هست، هیچ وقت خدای متعال ضرر ما رو نمیخواد، خیرخواه انسان است تا در برابر همه مشکلاتی که براش پیش میاد اهل تسلیم و رضا هست. بله اهل تسلیم و رضا هست. به این آیات دقت کنید. افوض امری الی الله، افوض امری الی الله ان الله بصیر بالعباد. عزیزان، بزرگانی مثل مرحوم آیت الله بهاءالدینی این آیه رو تو قنوت نمازش می‌خونن. افوض امری الی الله، من تمام امورم رو به او واگذار میکنم. چرا؟ ان الله بصیر بالعباد، او آگاهی داره به حال عباد. این در رابطه با تسلیم یا توکل. و من یتوکل علی الله فهو حسبه، کسی که تکیه‌گاهش خدا بوده باشد او کفایتش میکنه، تنهاش نمیگذاره. انسان به مقام توکل و به مقام رضا و تسلیم برسه، لذا از دست دادنها رو فقدان نمیدونه. درست شد؟ ببین خدای متعال مصلحت من میدونه، سلامتی به من داد. حالا مصلحت من برای این بود که سلامتی رو از من بگیره. چون گاهی اوقات انسان زیاد تو نعمت‌ها باشه، گاهی اوقات رابطه‌اش با خدا ضعیف میشه. خدا این نعمت رو ازش میگیره تا بیدار بشه. او رو به سختی میندازه. ان مع العسر یسرا و ان مع العسر
شک نکنید این دستاندازها بعدش یه خوبی ها به دنبال داره. یه شعری هست بابا طاهر داره خیلی قشنگه. آیا تکبودی به خدا و رفتار خدا نگاه نکنید، هر چی از طرف خدا اومده بر خودتون خیر بدانید. این شعر رو خوب دقت کنید. یکی درد و یکی درمان پسندد. یه عده افراد این که همهشون خدایا هرچی درد هست به من بده، من میخوام تحمل بکنم درد رو. اما یکی نه، اصلا علاقمندی به درد نیست، میگه خدای همیشه در حال درمان و صحت باشم. یکی درد و یکی درمان پسند، یکی وصل و یکی هجران پسندد. اما یه عده همش دوست دارن پیش خانواده باشن. بله، جدا شدن از خانواده و بستگان برایشون اصلا تصورشون سخته تا چه رسد که از خانواده دور باشن. اما یکی برعکس، یکی هجران پسند است، دوست داره همیشه در حال سفر باشد. یکی درد و یکی درمان پسند است، یکی وصل و یکی هجران پسند است. اما نه عاشق خدا کیه؟ من از درمان و درد و وصل و هجران پسندم آنچه را جانان پسندم. درست کردی؟ تو چی رو میپسندی؟ من تسلیمم. خدایا تو درد را برای من میپسندی، من میگم درد. تو درمان رو میپسندی، میگم درمان. پیش خانواده باشم، میگم باشم. میگم از مدینه هجرت کنم به مکه، از مکه برم کربلا و مبتلا بشم به شهادت عزیزان و اسارت اهل بیت. الهی رزم به قضا. بله، الهی رزم به قضا. یعنی آدم وقتی به مقام رضا و تسلیم برسه، همه مصیبت ها رو تحمل میکنه. بارها گفتیم شنیدیم 72 شهید رو در یه نصف روز نشنیده بلکه دیده. بلند چی؟ اصحابی فرمود با به خاطر از اصحاب من وجود نداشت. خدا حسین را مبتلا کرد به شهادت اصحاب و اهل بیتی با وفاتر از اهل بیت خودم سراغ ندارم. خدا حسین را هم مبتلا کرد به داغ اهل بیت، 2 فرزند ازش گرفت، چندین برادر ازش گرفت، و هم مبتلا کرد به اسارت اهل بیت. اما تو روایت دارید این حسین هر گامی که به شهادت نزدیکتر میشد چهرهش نورانی‌تر میشد، آرامش حسین بیشتر میشد. چرا؟ چون حسین به مقام رضا و تسلیم رسیده بود. الهی رضا لا معبود سوا یا قیاس المستقیس. اما اینجا من یه نکته رو اضافه کنم. خلق نشه این که انسان به مقام رضا و تسلیم میشه، صبر میره بالا، اون بعد عاطفی هم فراموش نشه. نه، اون بعد عاطفی سر جای خودشه.
کنار بدن اربای علی اکبر گریه کرد. حسین بخونید مرحوم شیخ جعفر ششتری در خصائص الحسینیه داره که امام حسین روز عاشورا چند جا بکا شدیدا بلند گریه کرد. بود انسانیت باید گریه کنه. بله گریه کرد ولی شکوه نکرد. چرا؟ چون به مقام رضا و تسلیم رسیده. پس عزیزان اگر میخواهیم آدم صبوری باشیم، صبر به دست بیاریم یا این صفت صبر رو افزایش بدیم، باید توکل ما بر خدا عمیق بشه و باید به مقام رضا و تسلیم بشیم. شرطش هم همینه، باور بکنید همه کارها به دست خداست. یک، خدا جز خیر ما چیزی دیگر بر ما اراده نمی کند و اگر این باشد همه چیز که از طرف او میرسد برای ما خیره. یکی درد و یکی درمان پسندد، یکی وصل و یکی هجران پسندد. من از درمان و درد و وصل و هجران پسندم آنچه را دانم. یه روایت همین الان یادم اومد، یکی اومد محضر امام صادق سلام الله علیه یه مطلبی از جناب ابوذر نقل کرد. گفت جناب ابوذر همیشه از خدا سختی ها رو طلب میکرد، بیماری، سختی، امثال ها. امام صادق فرمود خدا عموی من ابوذر رو رحمت کنه، ولی ما اهل بیت عکسش رو قبول داریم، یعنی فقط سختی ها رو نه، بلکه هر آنچه را که خدا اراده کنه در حق ما همون رو میپسندیم. سختی باشد، راحتی باشد، بیماری باشد یا سلامت باشه. مهم اینه که هنگام نعمت آمده شاکر باشی، نعمت رو ازت گرفته صابر باشی. اینا فهمیدید؟ اصلا یک نواختی تو زندگی چیز خوبی نیست، خسته کننده است. اصلا نه، یک نواختی تو زندگی خسته کننده است. مهم در این است که در این تغییر و تحولات من اون اعتماد خودم رو به خدا از دست ندم. بگم خدایا هر چه تو تدبیر کردی حکمت تو اقتضا کرد به مصلحت من. از این دو تا کلمه رو دقت داشته باشید، همش به خدا اینو بگید خدایا هر آنچه را که بر من نازل میکنی حکمت تو اقتضا کرده به مصلحت من. یه وقت مصلحت دلیلی که مریض باشه، به آدم تو دل مریضی خدا زیاد میکنه، بله. یه وقت هم مصلحت اینه که من در سلامت باشه. یه وقت اینه که بچه ها نوه ها اینا همه توی آدم باشه. یه وقت این تو یک حادثه بعضی از اینها رو از آدم میگیره. توی جنگ اخیری که علاماتش مبتلاهیم دیروز خبر دادن که یه بچه 3 روزه، بله، یه بچه 3 روزه را این دژقیمان کودک کش از پدر و مادر گرفته. این داد سخته، بله. قانون روی خانواده به قدوم یه بچه با سپاه شد 3 روز از عمرش نگذشت که از دامن خانواده میگیرن. سخت هست، اما انسان وقتی با خدا معامله بکنه اینها رو تحمل. पांचवा आमिल जो हमें सब्र की उस ऊंचाई तक पहुंचाता है वो तवक्कुल और तस्लीम है। हमें खुदा के ऊपर तवक्कुल करना चाहिए और खुदा के मुकाबले में हमें हमेशा
رضایت اور تسلیم کی صفت پہ قائم رہنا چاہیے. کیونکہ اگر ہمیں یہ ذہن میں ہو پہلی بات جو ہے وہ سب چیزیں جو ہے وہ خدا کے ہاتھ میں، جو بھی اس دنیا میں جو ہے وہ چاہے وہ برائی ہو اچھائی ہو، جو بھی چیز ہمارے ساتھ جو ہے وہ واقع رونما ہوتی ہے، وہ سب چیزیں جو ہے وہ خداوند کریم کے ہاتھ. دوسرا ہمارا جو ہے یہ ذہنیت ہونی چاہیے کہ خداوند کریم جو ہے وہ ہمارے لیے خیر خواہ ہے، ہماری برائی نہیں چاہتا ہے بلکہ اچھائی چاہتا ہے. تو ہمیں جب اب یہ دو چیزیں ہمارے ذہن میں ہو کہ جو بھی چیز ہے وہ خدا کے ہاتھ میں ہو، خدا جو بھی ہمارے لیے چاہتا ہے وہ ہمارے لیے خیر ہے، تو مشکلات کے سامنے جو ہے آدمی آسانی سے ان مشکلات کو تحمل کر سکتا ہے، کیونکہ جو بھی چیز رونما ہوتی واقع ہوتی ہے وہ خدا کے ہاتھ میں ہے. تو اس لیے ہمیں ان چیزوں کے مقابلے میں تسلیم ہونا چاہیے، ہمیں جو ہے وہ خدا کریم پہ ہی توکل کرنا چاہیے. دیکھیے اس کے حوالے سے جو ہے انہوں نے یہ کہا کہ انسان کو اپنے سارے امور جو ہے خدا کے سپرد کرنے چاہیے، خدا کو ہی اس کا منشا ماننا چاہیے، اور ساری چیزیں جو ہے وہ خدا پہ ہی رکھنی چاہیے. اسی طرح توکل کے بارے میں انہوں نے کہا جو خداوند کریم پہ توکل کرتا ہے تو خداوند کریم اس کے لیے جو ہے وہ کافی ہے. یعنی بس اگر کوئی چیز اس سے جو ہے وہ چھین لی جائے تو اس سے جو ہے وہ یہ برا نہیں لگنا چاہیے، شاید اس کے لیے اس میں مصلحت ہے. سلامتی اور صحت، کبھی سلامتی اس کے لیے مصلحت ہے، اسی میں مصلحت ہے، کبھی جو ہے وہ بیمار ہو جائے اس میں مصلحت ہے، شاید بیماری کے وقت جو ہے وہ کوئی گناہ انجام نہ دے. جو بھی چیز جو ہے وہ خدا کی طرف سے ہمارے لیے بالکل صحیح ہے. تو انہوں نے ایک شعر جو ہے وہ بابا طاہر جو بڑے بہت اچھے عرفانی شاعر تھے، تو ان سے یہاں پہ جو ہے وہ نقل کیا، اور اس کے بارے میں جو ہے وہ خلاصہ میں یہی بتاتا ہوں. تو انہوں نے کہا کچھ لوگ ایسے ہیں دنیا میں، وہ کہتے ہیں جتنی شدتوں سے ہمیں جو ہے وہ شدتیں ہم پہ لاگو آ جائے، مسائل ہم استقبال کرتے ہیں، یعنی وہ خدا سے چاہتے ہیں کہ ہمیں ہمیشہ آزمائشوں سے جو ہے وہ ہمیں سامنا کرنا پڑے، دکھ درد ملے ہمیں. کچھ لوگ اس پہ راضی ہیں کہ ہمیں دکھ درد ملے، لیکن کچھ لوگ نہیں، وہ کہتے ہیں کہ ہمیں جو ہے دکھ درد نہیں ملنا چاہیے، ہمیں ہمیشہ جو ہے سلامتی، ہمیں ہمیشہ کے لیے سلامتی چاہیے، درمان چاہیے، ٹریٹمنٹ چاہیے. تو کچھ لوگ جو ہے کہتے ہیں کہ ہمیں جو ہے وہ گھر والے پسند ہے، ہمیشہ ہم گھر والوں کے ساتھ ہی رہے، لیکن کچھ لوگ کہتے ہیں کہ نہیں، اسلام کے خاطر اگر ہجران اور دربدری بھی اٹھانی پڑے تو ہم حاضر ہیں. بس کچھ لوگ جو ہے وہ چاہتے ہیں گھر والوں کے ساتھ رہے، کچھ لوگ کہتے ہیں نہیں، اگر ہم جلا وطن بھی ہو گئے، بے وطن بھی ہو گئے تو کوئی پرواہ نہیں ہے، ہم اس میں جو ہے وہ رزن ہم وہاں پر راضی ہیں. تو یہاں پر جو ہے وہ انہوں نے کہا، اور کچھ لوگ جو ہے وہ، لیکن اس میں سے کچھ لوگ ایسے ہیں وہ کیا کہتے ہیں، وہ کہتے ہیں جو بھی ہمیں خدا دے ہم اس پر راضی ہیں. نہ وہ کہتے ہیں درد، نہ وہ درمان مانگتے ہیں، نہ وہ وصال اور واصل مانگتے ہیں، نہ وہ ہجران مانگتے ہیں. وہ یہ کہتے ہیں جو بھی خدا کریم ہمیں دے گا ہم اس پر راضی ہیں. الہی رضن بقضائک و تسلیم اللہ. تو یہاں پر جو ہے وہ اگر اس تصور پہ آ جائے انسان کہ وہ یہ کہے جو بھی چیز ہے وہ اللہ کی طرف جانب سے، جو بھی چیز ہم تک پہنچتی ہے وہ ہمارے لیے خیر ہے. انہوں نے جو ہے وہ اس امام حسین کے حوالے سے یہاں بات کہی، جیسے کربلا میں جو ہے وہ 72 شہید جن میں اصحاب بھی تھے اور جن میں اہل بیت بھی تھے، وہ شہید ہو گئے. یعنی حضرت حسین علیہ السلام کے وہ اصحاب بھی تھے اور اہل بیت بھی تھے، لیکن چلے گئے، اصحاب بھی چلے گئے، اپنے اہل بیت بھی چلے گئے، اور اس کے ساتھ شہید ہو گئے، اہل بیت بھی شہید ہو گئے، اصحاب بھی شہید ہو گئے. اس کے بعد اہل بیت کی جلا وطنی اور اسیری وہ بھی امام حسین نے دیکھی. تو
तो लेकिन उन्होंने जो है हमेशा यही कहा इलाही रिज़न व तस्लीम। अब इन्होंने एक चीज जो यहाँ पर जिस चीज का जिक्र किया है वो ये कि हाँ ऐसा नहीं है कि हमें जो है वो मुतासर नहीं होना है, अपने जज्बात को हमें जो है वो उस पर कंट्रोल करना है, ये कि हम न रोए नहीं, रोना भी अगर कोई मुसीबत आ गई उस पर रोना भी है, लेकिन जजा और फजा हमें नहीं करना चाहिए, हमें तस्लीम रहना चाहिए खुदा के मुकाबले में। देखिए अबूज़र जो है वो हमेशा खुदा से ये मांगता था कि हमें जो है वो मुझे सख्ती मिले। अबूज़र वो हमेशा कहता खुदा जितनी मुझे सख्तियां दे दे उतना ही मैं आदमी परफेक्ट बन जाऊंगा। लेकिन अहले बैत ने हमेशा ये कहा है कि हमें जो है वो जो खुदा हमें दे, चाहे वो सख्ती हो चाहे वो हमारे लिए आसानी हो, हमें वो पसंद है जो खुदा उनको पसंद करता है। शायद हमारे लिए उसमें मसलाहत है, वो हमारे लिए बेहतर है, जो खुदा करीम जो है वो हमारे लिए सही समझे वही हमारे लिए उसी पर तस्लीम रहना है। इन्होंने जो है वो आखिर जंग में जो है उन्होंने वो मिसाल पेश की है, एक छोटी सी बच्ची, कितने दिन की थी वो, शायद 3 दिन की वो बच्ची जो थी वो शहीद हो गई। ठीक है, उसकी माँ रोई सही है, लेकिन उसने यही कहा होगा इलाही या आप ही की अमानत थी मेरे पास, तो मैं इस अमानत को आपने दिया, मैं इस पर राजी हूँ, मैं तस्लीम हूँ। इलाही रिज़न व तस्लीम अमरिक। बस इसके लिए 5वां आमिल जो है वो, अगर हमें सब्र हासिल करना है तो हमें एक ये कि हमें खुदा करीम के हुक्म के मुकाबले में राजी होना चाहिए और हमें हर चीज में खुदा करीम पे ही तवक्कुल करना चाहिए। اما عامل دیگر که قرآن روی تکیه دارد مطالعه تاریخ و سیره بزرگان سابق و الگوگیری از اونهاست. بله، انسان با مطالعه تاریخ میتواند فرزند اون تاریخ بشه، اهل اون تاریخ بشه و افراد مؤثر در اون تاریخ را هم مطالعه کنه، حالاتشون رو، افرادهایی که صبور و مقاوم بودن و از اونها الگو بگیره. علما، طلاب، یک طرح نوعی به آیات قرآن بندازیم. قرآن فقط برای مجالس ختم نیست، قرآن کتاب زندگی است. سوال: نظر قرآن در رابطه با گردشگری چیه؟ بله؟ ببینید یه عده از ما مسلمان ها طول عمر خودمون از محل خودمون بیرون نمیدیم. بله؟ ولی اینکه اگر امکان هست برای تو اخلاص سنت پروردگار متعال، نگاه قرآن جهانگردیه. نمیگه شما اهل هندوستان فقط هندوستان رو بگردید، نه، اگر امکانشو داری سیرو بفرمایید، سیرو فل ارض، سیر کنید در کل جهان. پس نگاه اسلام چیه؟ جهانگردیه. اما این جهانگردی فقط برای لهو و لعب نباشه، قید دوم داره. فانظروا، هر کجا که میرید با دقت به تماشا بنشینید، با دقت به تماشا بنشینید، دقت نگری داشته باشید. قید سوم: فاعتبروا، عبرت هم بگیرید.
درست شد؟ حالا این سیر در زمین گاهی اوقات فیزیکیه، یعنی انسان بره گشت بزنه، گاهی اوقات این سیر در زمین به مطالعه است، یعنی انسان زندگی اقوام گذشته را مطالعه میکنه. یک سری اقوامی بودن که شکست خوردن، این علت شکستشون چی بوده؟ اما یه عده نه، مقاومت کردن و پیروز شدن. علت پیروز شدنشون چی بود؟ یه عده جماعتی ذلیل شدن، علت ذلتشون چه بود؟ یه عده در طول تاریخ به عنوان عزیز از اونا یاد میکنن، علت عزتشون چه بوده؟ درست شد؟ خب میگه سیر در تاریخ بکنید، سیره این بزرگان رو. اول شما سوال میکنن، میگه سیر بکنید زندگی موسی و فرعون رو مطالعه کنید. یکی در اوج جبروت بود فرعون. موسی یک کارگر عجیب بود، عجیب شعیب بود. اما چه شد؟ بله؟ چه شد پایان کارشون؟ موسی با صبر و استقامت پیروز میدان شد، اما فرعون با همه اون قدرت‌های پوشالی داشت نابود شد. درست شد؟ سیر بکنید. جناب نوح رو زندگیشو مطالعه کنید. قرآن میگه 950 سال صبورانه در راه خدا قدم برداشت. از شما سوال میکنم آیا صبرش نتیجه داد یا نداد؟ بالاخره او پیروز شد. اونا که در برابر حق ایستادن با طوفان نوح نابود شدن. از همه اینها مهمتر زندگی پیغمبر رو مطالعه کنید. مظهر صبر و استقامت. بالاخره پیروز شد یا نشد؟ همون رسولی که یک شب باید شبانه از مکه بیرون برود، اما یه روزی فتح مکه را به پیغمبر میدن. اون ابرقدرت‌هایی که در مقابل پیغمبر بودن و همه معدیتی بر پیغمبر کردن، اما پیغمبر یک ملت عمومی که پس خبوف انتم الطلقاء. خدا این عزت رو به پیغمبر در سایه کی داد؟ در سایه صبر و استقامت داد. فاستقم کما امرت. پس اما در مقابل کسانی که در طول تاریخ اهل صبر و استقامت نبود. درست شد؟ کیها؟ بنی اسرائیل. یک جایی رسیدن خدا باید برید با این مشرکان کافران بجنگید، اما این آدم‌های تن پرور گفتن موسی ما حال جنگیدن نداریم، اذهب انت و ربک. تو با خدای برو بجنگ، پیروز شدی بگو ما میاد. اما قرآن میفرماد و ضربت علیهم الذلة و اینهایی که کم پرور بودن، اهل استقامت و جهاد نبودن، با مهر ذلت رو بر پیشانی اونها زدید. پس عزیزان، یکی از راه‌های به دست آوردن صبر مطالعه چیه؟ تاریخه. بله، مطالعه تاریخه. انسان با مطالعه تاریخ اهل اون تاریخ میشه. بزرگانی که به جایی رسیدن در سایه چی؟ من شاید یه وقت این داستان رو گفتم. یکی از بزرگان علمای اسلام گفتن که چطور به این مقام رسیدی؟ یک معلم خوبی پیدا کردم، به برکت این معلم من به این مقام رسیدم. گفت معلمت چی بود که اینقدر مؤثر بود تو رو به اونجا رساند؟
تو معلم من یه مورچه بود، یک مورچه. طلبه هایی که هنوز مجلدی تو حجره هستید، خوب دقت کنید داستان. و یه روزی تو حجره نشسته بودم، از مطالعه خسته شدم، یک مرتبه چشمم افتاد به یک مورچه ای که دیوار این اتاق منو میخواست بگیره به سقف اتاق بره. این مورچه یه مقدار بالا میاد، سر میخواد میفته پایین. گاهی اوقات خدا میخواد یه تلنگر تو زندگی آدم بزنه، آدم رو رشد بده، یه مورچه رو جلوی راه میذاره. میگه تو فکر گروردم، این بالاخره چی کار میکنه؟ به دوباره رفت سر خود افتاد. مرتبه سوم یک کمی بالاتر رفت، باز افتاد. مرتبه چهارم یه مقدار بالاتر رفت، باز افتاد. میگه من شنودم 700 بار این مورچه هی رفت بالا. بعد که خسته شدم که امشب اینم ما رو به کار گرفته. میگه از اتاق رفتم بیرون، اومدم دیدم این مورچه به مقصد رسید. همونجا فهمیدم که انسان با یک بار، دو بار، سه بار شکست خوردن دست از هدف نباید برداره. بعد به خودم خطاب کردم، گفت تو همتت از یک مورچه کمتر باید باشه. بله؟ همانجا کمربند همت رو محکم بستن و مثل این مورچه فعال شدم، زحمت کشیدم و اگر امروز به جای رسیدم به خاطر درسی است که این مورچه به من داد. پس عزیزان، گاهی مطالعه کردن در تاریخ و در حالات اشخاص موجودات، اون اشخاصی که اهل صبر و استقامت هستند، به انسان درس صبر رو می‌آموزند. ایک اور عامل جو انہوں نے یہاں پہ جس کا ذکر کیا ہے وہ مطالعہ تاریخ. تاریخ کو ہمیں پڑھنا چاہیے، ہسٹری کو ہمیں پڑھنا چاہیے. ہسٹری کے ساتھ ساتھ جو اس زمانے میں لوگ، بڑے لوگ گزرے ہیں، ان کے واقعات کو بھی ہمیں پڑھنا چاہیے اور ان کے ان واقعات سے ہمیں سیکھ لینا چاہیے، سبق لینا چاہیے. اب دیکھیں، جو تاریخ کا مطالعہ کرتے ہیں وہ تاریخ شناس بن جاتے ہیں، اور جو اس میں اچھے لوگ ہوتے ہیں، بڑے لوگ ہوتے ہیں، جو کسی اونچے مقام پہ پہنچے ہوئے لوگ ہوتے ہیں، ان کا آپ مطالعہ کریں گے تو ان کے اس مطالعے سے آپ ایک اچھی چیز جو ہے وہ حاصل کر سکتے ہیں، ایک الگو لے سکتے ہیں، ایک ان کے لیے آپ، وہ لوگ آپ کے لیے آئیڈیل، آپ ان سے جو ہے وہ بہت کچھ سیکھ سکتے ہیں. تو انہوں نے کہا ہے کہ ہمیں تاریخ، قرآن کو دوبارہ سے ہمیں قرآن کو پڑھنا چاہیے اور قرآن کے لیے ہمیں جو ہے وہ اس کے بارے میں تھیسس لکھنی چاہیے، سناپسس لکھنے چاہیے. اس کے لیے قرآن صرف پڑھنے کے لیے نہیں ہے، قرآن سے ہمیں کچھ سیکھنا چاہیے، قرآن سے ہمیں جو ہے وہ کچھ لینا چاہیے. آپ دیکھیں قرآن نے ٹورزم کے بارے میں کیا کہا، گردش گری کے بارے میں کیا کہا. قرآن نے کہا ہے کہ آپ جو ہے وہ سیرو فی الارض، بھائی جاؤ دنیا کو دیکھو، دنیا کو آپ دیکھ لیں، لیکن 3 شرطوں کے ساتھ. آپ دنیا میں آپ ٹورزم اختیار کریں، ٹور اختیار کریں، لیکن جو ہے جب آپ نکلے، سفر پہ نکلے، تو وہاں پر آپ دقت سے اس چیز کو دیکھیں کہ کیا ہو رہا ہے، کہاں کیا ہے، کیسے کیا ہے. تو اس کے بعد جب آپ کی آنکھیں جو ہے وہ تیز ہو جائے، وہاں صحیح سے آپ دیکھیں، تو اس کے بعد آپ کو اس سے عبرت لینی ہے. تو اب انہوں نے کہا کبھی جو ہے وہ یہ چیز جو ہے وہ آپ پریکٹیکلی جاتے ہیں سفر پہ، کبھی آپ تاریخ سے یہ چیزیں حاصل کر سکتے ہیں. تو جو گزشتہ، جو پرانے زمانے میں لوگ رہے ہیں، ان سے آپ جو ہے یہ ساری چیزیں حاصل کر سکتے ہیں. ضروری نہیں ہے آپ فزیکلی پریکٹیکلی آپ سفر پہ جائیں،
آپ جو ہے بزرگوں کے واقعات جو ہے وہ اس کو آپ مطالعہ کریں گے تو ایک صحیح نتیجے پہ آپ لوگ پہنچ جائیں گے. انہوں نے حضرت موسیٰ کا واقعہ یہاں پہ بیان کیا ہے, اس کو ہمیں صحیح سے دیکھنا ہے. موسیٰ کون تھے اور فرعون کون تھے؟ موسیٰ جو ہے وہ کام کرتے تھے حضرت شعیب کے ہاں, لیکن فرعون کیا تھے؟ بادشاہ تھے. قدرت کی جو ہے وہ آخری ہے, دنیائی قدرت کی آخری ہے, لیکن کیا ہوا؟ فرعون ختم ہو گئے, موسیٰ جو ہے وہ بہت ہی آگے بڑھے. اسی طرح نوح 950 سال اس نے جو ہے وہ کیا کیا؟ خدا کی جو ہے وہ خدا کی طرف سے تبلیغ کی, لیکن لوگ مانے نہیں, لیکن انہوں نے صبر کا دامن نہیں چھوڑا, اور جو نوح کی کشتی میں سوار ہو گئے وہ کامیاب ہو گئے, لیکن جو مخالفین تھے وہ غرق ہو گئے اور نابود ہو گئے. خود پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم کی زندگی کو ہم جب اسٹڈی کریں گے, تاریخ ان کے حوالے سے پڑھیں گے, تو وہ بھی اسی طرح آپ دیکھیں. ایک وقت تھا وہ مکے سے رات کے اندھیرے میں مکے سے وہ نکل پڑے مدینے کی طرف, کیونکہ اس کو آئے تھے وہ لوگ مارنے کے لیے. لیکن ایک وقت وہی اسی مکے کو پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم نے فتح کیا. ایک وقت نکلنا پڑا اسی مکے سے, لیکن ہمت نہیں آ رہی. ایک وقت جو ہے وہ انہوں نے کیا کیا؟ اس مکہ کو بھی فتح کیا, فتح مکہ کے نام سے. جس طرح جو ہے وہ پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم نے استقامت دکھائے, صبر دکھائے. اب بنی اسرائیل کا انہوں نے واقعہ جو ہے یہاں پر بیان کیا کہ وہ کیسے جو ہے وہ بہانے بازی اور بے صبری کرتے تھے. موسیٰ نے ان سے کہا کہ آؤ تمہیں لڑنا ہے دشمن کے خلاف. انہوں نے کہا جاؤ بھائی تم اور تمہارا خدا جانے, ہمیں لڑائی میں حصہ نہیں لینا. ان کے ہاں صبر نہیں تھا, ان کے ہاں جو ہے وہ استقامت نہیں تھی. دیکھیے اگر آپ تاریخ کا مطالعہ کریں گے تو وہ آپ اسی زمانے کے ہو جائیں گے, اسی زمانے کے ہو جائیں گے. تو یہاں پر جو ہے وہ ایک بزرگ سے پوچھا گیا آپ کیسے اس بزرگی کے اس مقام کو پا گئے, کیسے آپ نے یہ مقام حاصل کیا؟ بڑے آدمی بن گئے تھے. تو انہوں نے کہا کہ میرے اس حوالے سے ایک معلم اور ایک ٹیچر تھا. تو انہوں نے کہا بھائی کون ایسا ٹیچر تھا جنہوں نے آپ کو اس اونچائی تک پہنچا دیا؟ چھوٹی چھوٹی میں اپنے کمرے میں تھا. یہ خاص کر جو مدرس طلاب ہیں ان کے لیے یہ داستان سٹوری مہم ہے. تو وہ کہنے لگا کہ میں کمرے میں بیٹھا تھا تو وہاں پر جو ہے وہ ایک چھوٹی جو ہے دیوار سے اوپر چھت تک پہنچ گیا, لیکن بار بار یہ کوشش کرنے کے باوجود بھی اس چھت تک نہیں پہنچ پائے. میں نے دیکھا یہاں تک کہ 700 مرتبہ میں نے اس نے کوشش کی, لیکن میرے چھت پہ نہیں پہنچی. اس کے بعد اس نے کہا کہ بھائی میں تھک گیا, باہر نکلا, لیکن آتے وقت میں نے دیکھا چوٹی جو ہے وہ چھت پہ پہنچ گئی. تو یہاں سے اس نے سیکھ لیا اگر واقعاً آپ کو کسی مقام تک پہنچنا ہے تو جدوجہد آپ کو جاری رکھنی ہے, استقامت دکھانی, آپ کو پیشنس رکھنی ہے, تب بھی آپ عظیم چیزوں تک آپ کی رسائی ہو سکتی ہے. اسی لیے میں نے اسی نسخے پہ عمل کیا اور میں نے بھی اپنا پہلے ٹیسٹ لیا اور جو ہے وہ میں آج اس اونچائی تک. در پایان میخوام عرض کنم عزیزان با شعار آدم به جایی نمیرسه, با تنبلی انسان به جایی نمیرسه. مرحوم علامه مجلسی عزیزان, مرحوم علامه مجلسی یک کتابش بهار و انوار 110 جلد چه نوشت موقعی که نه برق بود نه وسایل امروزی بود که تایپ کنه, با قلم و دوات زیر نور چراغ نشست اینها رو نوشت.
یک کتاب به صورت تحقیق شد به حال. اما من با اطمینان میگم خیلی از ما طلبه ها حتی یک بار موفق به کتاب بهارالانوار هم نشد. حالا این که بهارالانواره، قرآن این کتاب نورانی غالب با طلبه ها یک بار توفیق حداقل ترجمه قرآن رو هم پیدا نکردیم. از اول تا قرآن ترجمه قرآن رو بکنیم تا چه رسد به تفسیر. ولی علامه طباطبایی 20 جلد تفسیر المیزان، نهج البلاغه شریف. خیلی از طلبه ها شاید موفق نشده باشیم یک بار تمام نامه ها، خطبه ها به کلمات قصار امیرالمؤمنین رو مطالعه کرده باشیم. صحیفه سجادیه، من خواهش میکنم همه علما خصوصا طلاب جوان این چند شب باقی مونده برای یک بار با دقت دعای ابو حمزه سماعی امام سجاد رو بخونید با توجه به معناش. اینا سرمایه هایی است که بزرگان ما برای ما گذاشتن، اما ما توفیق یک مطالعه پیدا نمی‌کنیم. چرا؟ چون اهل استقامت و صبر نیستیم. میخوایم زود به نتیجه برسیم، نمیرسیم خسته میشیم، دست برمی‌داریم. نه، نابرده رنج گنج میسر نمیشود، مزد آن گرفت جان برادر که کار کرد. بله، اگر میخوایم به جایی برسیم اهل صبر و استقامت باشیم. راه به دست آوردن صبر و استقامت جز آن و اهل بیت چیزی دیگری نیست. از اینا باید داد باشیم. من دیدم یکی از محققین، خیلی عجیب خوشحال شدم، یکی از محققین 50 روش از قرآن برای تحصیل صبر یا افزایش صبر. خیلی عجیبه. راهکار نشون، 50 تا راهکار قرآن نشون میده که چگونه ما اهل صبر باشیم. بابا این منبع عظیم رو ما داریم، نهج البلاغه رو ما داریم، صحیفه سجادیه رو ما داریم، بهارالانوار رو ما داریم، کتب اربعه رو ما داریم. خیلی غنی هستیم، اما اهل صبر و استقامت نیستیم. همیشه میخوام یه غذای آماده برای ما باشه از اون بهره ببریم، نه خودمون دنبالش بریم به امید این که خدا صبر و استقامت رو روزی هر روز ما بگرداند. و السلام علیکم و رحمت الله. मैं आखिर में एक नसीहत करना चाहता हूँ। देखिए, हमें जो है वो खाली लफ्ज़ी नहीं करनी है, अल्फाज के साथ खेलना नहीं है, शआर नहीं देने हैं, हमें जो है वो सुस्ती नहीं करनी है, सुस्ती नहीं दिखानी है। तो देखिए, आप इन्होंने मिसाल दी मरहूम अल्लामा मजलिसी रहमतुल्लाह अलैह, उन्होंने बिहार खाली एक किताब का नाम लिया, इन्होंने 110 जिल्द पर मुश्तमिल है, 110 वैल्यू, बड़ी चीज है। तो किन हालात में उन्होंने वो किताब लिखी? आज किताब लिखना आसान है, लेकिन उन हालात में न लाइट थी, न कोई जदीद टेक्नोलॉजी और वसाइल थे कि प्रिंट करते, वो करते, ये करते नहीं। उन्हीं जो है वो चराग, जो है वो फानूस वगैरह इसके सामने मुताले करके किताबें उन्होंने लिखी है। तो देखिए, ये एक किताब है अल्लामा मजलिसी की। उन्होंने क्या किया? उन्होंने जो है वो इस्तिकामत, सब्र इस्तिकामत से काम। इसी तरह आप आ जाइए
قرآن جو ہے وہ آپ دیکھیے قرآن جو ہے وہ ہم نے کبھی کیا ترجمہ کیا قرآن کا، ترجمہ پڑھا قرآن کا ہم نے صحیح سے پڑھا یا نہیں؟ اسی طرح علامہ طباطبائی رضوان اللہ تعالی علیہ نے 20 جلد جو ہے وہ کتاب المیزان لکھی، دیکھیے استقامت اور صبر اس کے حوالے سے۔ آپ دیکھیں جو ہے وہ نہج البلاغہ، حکمت ہے اس میں، نامہا ہے اس میں، خطبات ہے اس میں، ہم نے واقعاً وہ ان کا مطالعہ کیا نہیں کیا؟ یعنی ہم یہ سب چیزیں ان طلاب کے لیے، ان اساتذہ کے لیے، ان علماء کے لیے اتنے بڑے بڑے خزانے، یا صحیفہ سجادیہ جو ہے وہ تب ہم نے صحیفہ سجادیہ پوری طریقے سے پڑھی۔ تو انہوں نے کہا ہے کہ میں یہاں پر طلاب سے خواہش کرتا ہوں، میں ان سے التماس کرتا ہوں کہ یہ جو باقی بچے دن ہے ایام ماہ مبارک رمضان کے، انہیں چاہیے کہ اس دعا کا مطالعہ کرے، اس کو صحیح سے جو ہے وہ اس دعا کو پڑھے۔ دیکھیے یہ ساری چیزیں جو ہے نا کس سے حاصل ہوتی ہے؟ یہ کتاب لکھنا، مطالعہ کرنا، تفسیر لکھنا، یہ صبر استقامت کے بغیر ہو ہی نہیں سکتا۔ انہوں نے کہا نہ بولکر رنج گنج میسر نہیں شبر، آپ سختی کے بغیر کسی اچھی چیز تک نہیں پہنچ سکتے، آپ کو جو ہے وہ اذیت برداشت کرنی ہے تاکہ آپ ایک صحیح جگہ پہنچ سکتے ہیں۔ آپ مزد نہیں لے سکتے، آپ نتیجے کسی کام کا نہیں لے سکتے جب تک آپ کو کام نہ کریں۔ دیکھیے یہ صبر اور یہ استقامت ہمیں اہل بیت سے لینی ہے۔ انہوں نے آخر میں کہا کہ ایک آدمی جو ہمارا یہ موضوع ہے صبر و استقامت، انہوں نے 50 طریقے ایسے ڈھونڈ لیے قرآن میں جن سے ہم صبر حاصل کر سکتے اور استقامت حاصل کر سکتے۔ 50 طریقے قرآن سے ڈھونڈ لیے، وہ محقق ہے، اس نے محنت کی، اس نے صبر و استقامت سے کام لیا۔ دیکھیں اگر کسی نتیجے پہ ہمیں پہنچنا ہے، ہمیں جو ہے وہ محنت، مشقت، صبر و استقامت کرنی ہے تاکہ جو ہے ہم اونچائیوں تک پہنچے۔ ہماری عادت متاسفانہ یہ ہے بنی بنائی ہوئی چیزوں پہ ہم اکتفا کرتے ہیں، ہم اپنے سے محنت نہیں کرتے۔ خدا کریم ہمیں اہل صبر اور اہل استقامت سے قرار دے۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ